وشنو سهستر نام جو پاٺ يعني ڪي وشنو ڀڳوان جا 1000 نالا. چوندا آهن ڪي اهو پاٺ جيڪو سچي شرڌا ۽ ڀاونا سان ڪندو آ، وشنو ڀڳوان هن جي من جي ساري اڇائون پوريون ڪندا آهن. ننڊ نه ايندي هجي يا ننڊ ۾ توهان کي برا سپنا ايندا هجن، هن پاٺ ڪرڻ سان هن جو نوارڻ ٿي ويندو. سنتان وارن کي اهو پاٺ ضرور ڪرڻ کپي ۽ پنهنجي ٻارن کي به هن جي باري ۾ ٻڌائڻ کپي. اگر توهان کي سنتان نه آهي، اهو پاٺ 40 ڏينهن نتيه ڪرڻ سان توهان کي سنتان جي به پراپتي ٿي ٿي سگهي. اگر پڙهي نه سگهو ته اڄ ته آن لائين توهان کي ڪٿي نه ڪٿي آڊيو به ملي ويندو ته اگر اهو پاٺ توهان ڪندؤ يا ٻڌندؤ، سچي شرڌا رکندؤ ته ڀڳوان وشنو توهان جي مٿون ۽ توهان جي پريوار جي مٿون اسيم ڪرپا برسائيندا.